Salut! Aujourd'hui, on va préparer une cure reminéralisante vitaminée. Donc, on va préparer un cocktail green, un green smoothie. Donc, c'est pour une cure reminéralisante vitaminée. Donc, c'est une cure détoxifiante, assainissante, oxygénante et stimulante du système immunitaire. Donc, salam alaikum. اليوم غادي نحضروا العصير لحميه باش نديروا حميه لاعاده المعادن والفيتامينات الحميه بالجرين يعني بالعصير الاخضر كما ولفت نديروا لكم هاد الخضره كما وعدتكم لا دانيير فوا قلت لكم نديروا لكم بالخيار غادي نديروه بالخيار دونك هاد لا كور ترجع لكم المعادن الجسم ديالكم الفيتامينات وتنقي لكم وتنبه الجهاز المناعي هي يعني اون كور ديتوكسيفيونت منقيه اسينيسونت اوكسيجينونت اي ستيمولونت دو سيستيم ايميونيتير يعني هي حميه لاعاده المعادن والفيتامينات ومنبهه للجهاز المناعي باش نديروها بحس موسي اخضر اللي غني بماده لا كلوروفيل اللي هضرت لكم عليها اللي هي جيده جدا للسيستم نتاع الجسم ديالكم دونك بور تري تري ريش اون دون افيك لا كلوروفيل كي اسيني فوتر سيستم سورتو لو سيستم ديجستيف تري تري بون pour notre santé, très très riche en fibres. Donc on va la préparer avec une mangue. Donc pour préparer ce smoothie, ce green smoothie, on va avoir besoin d'une mangue. Donc voilà, d'un morceau de concombre, des épinards et d'une orange. Donc pour préparer ce smoothie, tu as besoin de خيار, حبة مانجو. لما كانش عندك المانغ معليش ديري الخيار تدوبلي الفوليوم تاع الخيار وتضيفي ليمونه تاني ولا كان عندك المانغ مليح جيد جدا للصحه لا كان موجود عندك ايا وبرتقاله ولي زيبيناغ لما كانش عندك لي زيبيناغ تقدري ديري في بلاستو كما في البلاد يقولوها تبي بصح لازم تغليها شويه غير تغليها حل 5 دقائق هذا ما كان Voilà, donc pour la préparation, une mangue, la chair d'une mangue, un morceau de concombre, orange et épinard. Donc voilà, donc pour la préparation, donc on va tout mixer dans un blender, donc bien sûr éplucher, enlever seulement la chair, enlever le noyau, donc enlever seulement la chair de la mangue et ajouter les rondelles de citron, les épinards que vous lavez très très bien dans une eau vinaigrée et le concombre. Donc la mangue c'est un concentré en bêta-carotène, surtout très très riche en vitamine A, qui est très très bon pour la peau de la santé et des yeux aussi, riche en vitamine C. Donc, a un apport énergétique modéré, pardon. Donc, la mangue a beaucoup de vertus protectrices très intéressantes pour notre corps. Donc, les épinards aussi, donc les épinards excellentes, c'est vraiment une excellente source d'antioxydants et de la provitamine A. Très riche en vitamine C, en vitamine E, en lutéine, très riche aussi en acide folique, en B9, et aussi très très riche en minéraux et en fibres. Donc le manjo huwa jayid jiddan ghani bil beta carotene w vitamine A li hiya jayida jiddan lil bashara w li sihhat al uyun ghani tani بفيتامين سي هو يعطينا الانرجي يعني يعطينا هو عنده حتى لي فيرتو بروتيكتريس يعني يحافظنا على الصحه ديالنا
يقوي الجهاز المناعي. لي زيبينار هما غنيين جدا بمضادات الاكسده وبالبروفيتامين ا اللي هو كما قلت لكم جيد جدا للبشره ولصحه العيون وحتى للشعر. غني فيتامين سي فيتامين او اللي هو جيد جدا تاني للبشره. غني باللوتين تري ريش بالاسيد الفوليك وفيتامين بي 9 وبالمعادن والالياف. دونك البرتقال غني على التعريف كما كامل تعرفوا غني جدا فيتامين سي. دونك لورانج اي تري تري ريش اون فيتامين سي اون بيتا كاروتين اي اون اي تري ريش اوسي دي بوليفينول. دونك فوالا. اي لو كونكومبر سي ان ليغوم بو كالوريك تري تري ريش اون او. C'est un légume sans souci qui se marie avec tout. Donc, qu'est-ce que je peux dire sur le concombre? Apporte un taux de fraîcheur. Voilà, très très riche aussi en minéraux, en potassium, calcium, magnésium. Très riche aussi en bêta-carotène, en vitamine C, en vitamine B9 et aussi en acide folique. Donc vous avez toutes les raisons pour faire des smoothies ou pour faire cette cure donc, qui va assainir et détoxifier votre corps et, booste votre système immunitaire. Donc comme je vous ai dit, c'est à mixer ensemble. Vous pouvez rajouter un verre de l'eau minérale. Donc ديري كامل هادو وتضيفي لهم كاس نتاع ماء معدني ولا زوج كيسان سا ديبون لا كونتيتي اللي غادي تحضريها وديريهم يا ديريهم في الميكسيغ وتميكسيه يا حل بلاندر واش عندك وتميكسيهم طحنيهم كامل وتشربيه مباشره. لازم تشربي هاد لي سموسي خاصه هادو الخضره دي فيهم الاخضر لازم تشربيهم مباشرة باش ما يتأقصدوش. يعني كي تديريهم كي تشربيهم لا حبيتي تخليهم ساعة من بعد ولا نص ساعة تعصري فيهم الليمون. من الأحسن باش تستفدي كامل لي فيتامين والمعادن ولي زونتي أوكسيدون اللي هما فيهم غنيين جدا. هذا هو لو بوت يعني هذا هو الهدف ديالنا. يعني لازم كي ديري منا ديروه فريمون المومون دي كنتي غادي تشربيه ديريه. يعني ديري في الميكسور خاطر ما تاخذش الوقت بزاف ياخذ 5 دقائق. تغسلي الحوال كامل الحوايج هادو ومن بعد تغسليهم ومن بعد تديريهم في الميكسور ولا هذا في حل بلاندر وطحني كامل ترحي كامل مع الماء مباشرة ومن بعد تقدميه تشربيه ولا تشربيه مع الأهل ديالك. دونك سي اون كور كوم جو فوزي دي. دونك سو سموسي او فوالا او غرين سموسي كون فا بريباري دونك سي ا بوار ايميدياتومون. دونك سي لو بوت دو بروند تو لي بيان في او فات دي فيتامين انتي اوكسيدون اي مينيرو كي سون فريمون تري تري امبورطون دون سي ليغوم اي فروي. دونك كونكومبر مانغ ايبينار اي اورانج très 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 bon et très intéressant. Vraiment c'est une cure reminéralisante يعني هاد لا كور تعطيكم كامل لي مينيرو المعادن اللي تحتاجوها. دونك سي اون كور reminéralisante. دونك سي تري تري ريش اون مينيرو. دونك تري ريش اوسي اون فير. Donc c'est un minéraux, donc très très bonne pour la santé. C'est une cure vitaminée, détoxifiante, assainissante, oxygénante et stimulante pour notre système immunitaire. Je vais préparer. Donc je vais mixer le tout et après, donc je vais servir. Voilà, donc mon green smoothie est prêt. Donc c'est pour faire cette cure qui est vitaminée, c'est une cure reminéralisante, vitaminée, donc excellente pour la santé. ها هو العصير ديالي واجد العصير الأخضر اللي غني جدا
المعادن والفيتامينات عصير باش نديرو حمية لإعادة معدرة لإعادة المعادن والفيتامينات وباش ننبهو الجهاز المناعي نتاعنا. دونك بالصحة ولهنا بون ديغوستاسيون. Je vous dis à bientôt. N'oubliez pas de liker ma vidéo. À la prochaine. Et partagez avec vos amis. Likez, likez, likez. بالصحة ولهنا ما تنسيش تبارتاجي مع الأصدقاء ديالك. إلى اللقاء. Bye.